دروت بلوچیں براس و گوھاراں، مرچی بلوچی درونت لافا ما شمارا بلوچی کومک کارگالیں باروا سرپدی دیں، شمارا پوہ کنیں کہ کجام جاگہ کارمرد باں۔ اے اولی یک مردمے واسطہ کارمرد بی، دومی یکا چہ گیشتر باں ہمائی واسطہ کارمرد بی۔ او ای استاں ای آئی گوست زبانگا درشان کناں۔ ہمزہ زبر ناؤن او پروناؤن رندا کارمرد بی۔ ایشانی لتے درورا ما شمئے دیما کاریں کہ شما شاں دلگوش کنیں۔ اولی مہمان، نغنا ورگئیت۔ مہمان یکے، پمشکا یکے واسطہ جالا زیر کئیت۔ مہمان نغنا ورگئیت۔ یک درورے پدا، رامدل سبیا روگئیت۔ روگ انت۔ رامدل سبیا روگ انت۔ مہمان نغنا ورگ انت۔ گڑا ہمزہ زبر، نغن ناؤنے، نغنا رندا ہمزہ زبر آتک، سبی ہم جاگہ ناؤنے، پمشکا اشی رندا ہمزہ زبر آتک۔ اگہ مردم باز بنت، بزاں کہ رامدل و حلیل سبیا روغانت۔ مردم یکش گیشتر بیتگاں، روغانت۔ رامدل و حلیل سبیا روغانت۔ پمشکا اشی برزا زبر کئیت۔ درورے پدا، رامدل سبیا شتگ ات۔ شتگ ات۔ اشیں آئی گوست، اشی بزاں واز یا ہیڈ بین، have been, ہمائی کہ گوست، گوست سرجم۔ گڑا مردم باز بنت، رامدل و حلیل سبیا شتگ اتنت۔ رامدل و حلیل سبیا شتگ اتنت۔ شتگ اتنت۔ شتگ اتنت۔ مردم بازاں، پمشکا شتگ اتنت۔ اے کارمرد بی کہ برزا زبر نی۔ یکے پدا، رامدل و حلیل سبیا روگ اتنت۔ روگ اتنت۔ روگ اتنت۔ روگ اتنت۔ چونائیگا بابا بلوچ ما وت زانیں کہ کجام گال مارا چی گوشگیں اور کجام جاگہ باید انت ما اشیا کارمرد کنیں۔ پدا مہمان نغنا ورگئیت۔ مہمان نغنا ورگئیت یا ورگایت۔ ورگئیت ہم راست ہے، ورگایت ہم راست ہے۔ ورگایت یا ورگئیت۔ اے بلوچی گالوار علاقہ کائیں، سلیمانی گالوار، رخشانی ہے، مکرانی، ہمانی واسطہ۔ اے چی گوست ہیں؟ اے ایشی اولی گوست بیتا۔ مہمان نا نغن وارتگ ات، یکے پدا اگہ جاہے است۔ مہمانا نغن وارتگ ات۔ مہمانا نغن وارتگ ات۔ ایش ات۔ اے بلوچی کومک کارگال یک مردمے واسطہ او یک ءَ چہ گیشتریں مردمے واسطہ کارمرد باں۔ او ہمزہ زبر ناؤن و پروناؤن ءِ رندا کارمرد باں۔ اے ما گوستگیں درونتا ما شمارا ہم پوہ کرتگ ات۔ منتواراں، ما لوٹاں کہ منی اے درونت تامرا دیما وتی سیاد و وارساں شنگ کنیت، چیا کہ مارا راج ءَ وانینگی انت۔ منتواراں، سلامت باتیت، است باتیت۔